السلام علیکم دوستو، میں محمد زریاب، تساں ݙیہدے پئے ہو میݙے یوٹیوب چینل زریاب آفیشل۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ اللہ تعالیٰ دے کرم تے فضل نال ولاگ کریندے ہیں شروع۔ اوندے کنے پہلے میݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اڄ دے ولاگ وچ میں پاݨی لینا تے میٹر تے دھندے ہیسے تے تساں نال نال راہوݨے۔ تے ہݨ اساں کھاد چا چکے سے، ہݨ پہلے اساں کھاد ہی سٹینے ہیں تے اساں دھندے ہیں، ولا پاݨی لینے ہیں۔ دوستو، اساں ہݨ کھاد چا گھدی سے، ہݨ ڄلدے ہیں۔ چھئی آکھے میں سٹینا، او سٹینا پئے، ولا میں سٹیساں۔ اے پہلے اساں اے پوری وکڑی ہے چھٹݨے اور تک تے اساں چھٹینے ہیں، چھٹینا ݙیکھو۔ اتھوں بور چلدا پئے، اتھوں ولا جیڑھے اساں پلا گھنسوں، ولا اساں اتھوں دھاوسوں۔ تے اے چھٹینا پئے ہݨ۔ پہلے اساں اے ڳنڈھ اے ݙتا پئے، شکر ہے رب ناسی۔ اساں ڄلدے ہیں، ڄلدے ہیں۔ دوستو، اے وقت اے پاݨی لڳا تے انہیں دے دے ہیں۔ تے دوستو، میٹر بند تھی ڳئے۔ ہݨ اے بھائی میݙا کھاد سٹینا پئے، اساں ادھر ݙیہدے ہیں کہ نہ وکڑی ٹھیک دی، ولا چاچو کوں ݙسینے ہیں، ٹھیک ہوسی تاں ولا ساکوں میٹر چلا ݙیسی، اگر کائنا تھی ہوسی تاں چلیسی، پہلے او پاݨی پلیسی، پاݨی لیسی۔ تے اساں ہݨ ݙیہدے ہیں کہ تک ٹھیک ہے۔ اتھوں سدھا پوروں والا سی اتھوں۔ اساں ہݨ ݙیہدے ہیں اتھوں۔ ماشاءاللہ، پنڈ پکی پئی ہے۔ ݙیہدے ہیں کہ تک چلائے تک پاݨی ہے۔ دوستو، ہݨ میٹر، تہاکوں میݙی آواز کائنی آندی پئی ہوسی، ہݨ میٹر بݨ ڳئے، ہݨ اساں دھاندے ہیں، تساں نال نال رہو۔ ہݨ دوستو، میں دھا چکا تے کپڑے وٹا چکا۔ ہݨ ایں ویڈیو تے اتھے ہی کریندے ہیں اینڈ۔ امید ہے کہ میݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳے تو میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نویں ویڈیو تے۔